هنن کي اٿاريون ٿا. تون ويهه پاسي ۾، تون هتان ويهه، آئون هتان ويهه. ادا ڀائو، اي ڀائو، اي ادا. ڪير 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 ڪير؟ ڪير ڪير هن مارا؟ ادا خير ته آهي نه؟ ها، ٻيو سڀ خير لڳو پيو آهي. اسان کي گهر ٿو کپي، وڏو گهر هجي. گهر؟ ها. پوء آيا ڪٿان آهيو ڀا؟ ڪچي مان، ڪچي مان آيا آهيون، درياء مان. ٻه پاڻي حالت. اي او درياء جي پيٽ ۾ اندر ويٺا آهيو. پوء نڀاڳا اوهان کي ڪنهن چيو درياء جي پيٽ ۾ ويو؟ درياء ته سنئون سڌو وهي پيو، اوهين هن جي پيٽ ۾ ويهڻ ته ٻڏندا نه. ها، اسين سالن کان ويٺا آهيون، سالن کان، اڳي ڪڏهن ڪونه ٻڏاسين، هينئر پاڻي اچي ويو، اسان کي ڪهڙي خبر پاڻي ٿو اچي. اڇا. ها ها ها. پر اوهين ڪير آهيو؟ تون ڪير آهين؟ هي ڪير آهي؟ هي ڪير آهي؟ اسين ٽيئي سڳا ڀاء آهيون. ٽئي ڀائر آهيو، ٽئي ڄڻا. ها ها، ڀائر آهيون، ٽئي ڀائر آهيون. پوء اوهين شادي شده آهيو؟ ها؟ شادي شده آهيو؟ ها، شادي شڪر الحمد لله، منهنجون ٻه شاديون آهن، ادا جون ٽي شاديون آهن، ادا ڇڙو آهي. منهنجي شادي آهي ئي ڪونه. ڇو ڇو هن کي ڇو ائين ڇڙو ڇڙيو نه؟ بس دراصل هن کي مڱ ڪونه ملي ۽ هن جو نصيب اهڙو هو، جيڪا مائي پسند هن کي ڪري ئي نه. جيڪو مائي منهنجو ٻوٿ تي معنيٰ ٻوٿ ڏسڻ سان معنيٰ الٽيون اچن، ڀڄي وڃي، ڀڄي وڃي. ماما لڳي ٿو نه ڪاغذ پورا ڪونهن. نه بس هاڻي اهو ڪمائي ڪونه ٿو نه نڀاڳا، ڪمائي ڪمائي. اها اها ڳالهه اها. اسان کي گهر ڏيو بس. گهر؟ گهر ڏيو اسان کي. پوء گهر، گهر مطلب الڳ الڳ هجي يا هڪڙو ئي گهر هجي؟ نه نه، گهر هڪڙو ئي هجي، پر وڏو گهر هجي. وڏو گهر هجي. ها، وڏو گهر هجي. گهڻا ڪمرا هجن؟ اڱڻ هجن. ها. گهڻا ڪمرا هجن؟ ڪمرو ڀلي ڪمرا نه، وڏو گهر هجي. ها. ڪمرا ڀلي هڪڙو ٻه ته نه هجي. معنيٰ ٻه تنهنجون مايون آهن، ٽي هن جون آهن، ته ظاهر آهي معنيٰ ٻه گهر، ٻه ڪمرا توکي کپن، ٽي هن کي کپن، ڇڙو هو به آهي. ها ها ها. معنيٰ ماما گهٽ ۾ گهٽ 5 6 ڪمرا وارو بنگلو کپي. ٻچا به ته آهن نه. ها ته بس معنيٰ هڪ ڪو معنيٰ اهو فليٽ هجي. فليٽ. ها ڀلي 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 صحيح آهي. ها نه ڏس اوهين وڃو، وڃي لڏا کڻي اچو. ها ها پوء اتي. ها پوء وڃو. وڃو پر ٻڌو واپسي ۾ اچڻ مهل 5 لک روپيا ايڊوانس ۽ ٽي پوشن ٿيندا ته ان جا 30,000 روپيا جي حساب سان 90,000 روپيا مهينو ڪرايو، 5 لک ايڊوانس ڪرايو 3 لک 90,000. پئسا وري ڇا جا؟ اسين اوهان کي پنهنجو سمجهي هتي آيا آهيون، اوهان اسان جي مدد ڪندا، اوهين وري پئسا پيا وٺو اسان کان. اوهين ڪو اسان جي چاچي جا پٽ آهيو، اسين مدد ٿا ڪيون. اڙي ڀاء ڳالهه ٻڌو، پئسي سان سڀ ڪجهه ٿو ٿئي. هي چون ته اوهين مدد ڪريو، هنن وٽ پئسو آهي ڪونهي ها نه؟ اسان وٽ پئسا ڪونهي، اسين هتان آهي خبر آهي ڪهڙي حالت ۾ نڪتا آهيون. باقي رهي ڳالهه ته هاڻ اسان کي ٻه ٽي مهينا هتي رهايو، اوهين اسان کي رڳو گهر ڏيو، ٻه ٽي مهينا رهنداسين. پر اهو بنگلو آهي ڪٿي؟ بنگلو کپي ماما. بنگلو ڪونهي. توهان ائين ڪيو، توهان بس وڃي لڏو کڻي اچو، لڏو کڻي اچو. لڏو ته کڻي اچو پر ڪٿي؟ هتي جتي اسين ويٺا آهيون. اسين ڀار آهيون اوهان جا ته اوهان جي خدمت ڪنداسين. اڙي هي ته ميدان سڄو ميدان لڳو پيو آهي، بنگلو آيو ڪٿي؟ ٽن سالن کان اسين هتي ئي رهيا پيا آهيون. ها بکيا آيا ڀينگين وٽ عيد ڪرڻ. اڙي نڪرو ٿا. نو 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 نو.